ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਫਜ਼ਲ ਅਲਮਾ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਕਾਬਾ ਅਲਾਮਾ ਮਦਰ ਹੁਸੈਨ ਸਾਦਕੀ ਸਾਹਿਬ, ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਾਕਿਰ ਆਲੇ ਬਾ ਮਹਰ ਅੱਲਾ ਰਕਾ ਹੈ ਜੀ ਸਾਹਿਬਾ ਕਬੀਰ ਆਲਾ। ਮਿਹਰਬਾਨ, ਸ਼ੁਕਰੀਆ। ਮੁਫਤੀ ਦਾ ਲੰਬਾ ਠੀਕ ਹੈ, ਤੁਸੀਂ ਖਿਆਲ ਰੱਖਾ ਜੀ। بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك حجة ابن الله حسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا ونصرا ودليلا وعين اهدا تسكنه ارزق تاوعن وتمتعه فيها طويلا يا رب محمد وعلى محمد وعجل فرجهم يا مولاتي يا فاطمه تغيثني يدركني بحق ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم صلوات بآواز بلند امام زمانہ دی آمد و سلامتی واسطے بآواز بلند صلوات صلی علی محمد و علی محمد۔ بیمار مومنین و مومنات دی شفا یابی واسطے بآواز بلند صلوات اللهم صلی علی محمد و علی محمد۔ مرحومین دے بلندی درجات بالخصوص بانیان مجلس دے مرحومین دے بلندی درجات واسطے بآواز بلند صلوات صلی علی محمد و علی محمد۔ خداوند عالم با تصدق چہردہ معصومین علیہ السلام، اس تمام واجب القادر دوست احباب بزرگ مومنین مومنات دا اس برگاہ عظیم چل کے آیا مالک قبول فرما، بانیان دا پرخلوص تمام لنگر نیاز مالک قبول فرما، بانیان دے مرحومین دے دراجات بلند فرما، اعلی علی جی نے اعلی مقام عطا فرما، بالخصوص بھائی نسیم عباس دے والد ملک غلام شبیر اور انہاں دے جتنے بھی مرحومین ہیں مالک تمام دے دراجات بلند فرما، اعلی علی جی نے اعلی مقام عطا فرما، صغیرہ کبیرہ گناہ معاف، جوار ائمہ جوار سیدہ جگہ عطا فرما، انہاں دا شمار عزاداران امام حسین محتم داران امام حسین اچ فرما۔ حاضرین بزرگ احباب جتنے بھی تشریف فرمائن میں حقیر سمیت تمام دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سنو اپنے اپنے واجبات ادا کرن دی جرت عطا فرما، محرمات شریعت نوں بچن دی توفیق عطا فرما، دیگر خطبہ ذاکرین دی پڑھائی مالک قبول فرما، میں حقیر دی ڈیوٹی امام زمانہ دے دربار وچ قربتن الا اللہ قبول فرما، مومنین مومنات بچیاں بچے بیمار ہیں صدقہ بیمار کربلا دا مالک صحت دے کلی کاملہ عطا فرما، جو مومن بے اولاد مالک بی بی رباب دی یوجڑی جھولی دا واسطہ اولاد نرینا عطا فرما، بالخصوص میرے استاد محترم قبلہ قاضی نادر حسین علوی سید ظفر عباس زیدی، سید کوثر شاہ، سید حیدر شاہ، سید الطاف حسین شاہ، میرے مامو جعفر حسین، طاہر عباس، اختر عباس، محمد قاسم، حاجی قیصر نمالک اولاد نرینا عطا فرما،
جو مومن مقروض ہے نیما میں رضا دا صدقہ قرض دور فرما جو بے گناہ قیدی ہیں امام موسیٰ کاظم دی 14 سال بے گناہ قید دا واسطہ مالک رہائی نصیب فرما شیعان حیدر کرار دا تحفظ فرما شیعان حیدر کرار نو واپس اتفاق و اتحاد نصیب فرما جو مومنین حج و زیارت دے سفر چن مسافرہ شام بی بی دے اوکھے سفراں دا واسطہ مالک سفر بے خطر فرما صحیح و سلامت اپنی اپنی منزل مقصود تک پہنچا پورا شب زمانہ ہر شریف دی عزت محفوظ فرما دینا مومنین دوست احباب بزرگاں میں حقیر دے ذمے دعائیں لائیں تو علیم بذات صدور ہے مالک فردن فردن قبول فرما لکھ دی کا دعا ہے وارث زہرا منتقم کربلا امام زمانہ دے ظہور تعجیل فرما سنو اس قابل بنا سا مولا دی زیارت مشرف ہو سکی صلوات ایک ایسی پڑھو کہ مجلس معطر ہو جائے اللہم صلی اللہ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أعوذ بالله من الشيطان اللين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي نفر قلوبنا بولايته لمحمد الصلوات ونفر قلوبنا بمصائب الحسين والصلاة والسلام على منك أن نبيا وعظم بين الماء والدين بلند السلام محمد وآل محمد صاحب التاج والمراج والبراك والعلم سیدنا و شفینا و طبیب قلوبنا ابی القاسم محمد زینۃ المسجد والمنبر فاوضح اللهد والبدر والحنین وبیر الانام ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین صلوات والصلاة والسلام على وعلى سيدة الجليلة المخدومة المظلومة محرومة الحق مراسي أبي الذي كان صبت علی مصائب لو انها صبت علی مسرنا لیا یہ وہ نوح ہے جڑا نبی دی تھی دربار چولن دے بعد اپنے باپے دی قبر تے بہ کے پڑے
ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਦੁੱਖ ਮੇਰੇ ਤੇ ਹੈ ਨਾ ਐਡੀਆਂ ਤੇ ਐਵੇਂ ਨਾ ਕਾਲੀ ਰਾਤੀ ਬਣਵਾਂਜੇ ਨਾ ਬਾਬਾ ਜਿਹੜੇ ਦੁੱਖ ਮੇਰੇ ਤੇ ਆਏ ਇਹ ਪਹਾੜਾਂ ਤੇ ਐਵੇਂ ਨਾ ਇਹ ਰੋਜ਼ ਰੇਜ਼ਾ ਰੇਜ਼ਾ ਹੋ ਜਾਏ مقتول المذبوح من الكفا في الكربلاء يوم عاشور الذي كان عند وقت الوداع من الخيام يا زينب ويا أم كلثوم ويا سكينة ويا رقية ويا فدة جارية أمي زهراء وليكن مني سلام أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد وقوله الحق بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صلوات صلى الله قال النبي صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم إن الحسين مصباح الهدى وسفينة النجاة وزين العرش صلوات تمام تعریف و حمد ہے اس وحدہ لا شریک بے مثل و بے مثال لا ریب و بیعیب خالق لم یزل و لا یزال دی برگاہ جو ہر حمد و ہر تعریف دے لائق ہے درود و سلام ہے نا پاک و پاکیزہ مقدس ہستیاں تے جنہاں نو خلق کرن دے بعد جنہاں دے درود وچ خود لا شریک بھی شریک ہے میں آکھاں کتنا بہت ہی عظیم عبادت ہے درود جس دے وچ خود خالق بھی شامل ہے میں چلو لفظ بھی یاد ہاں کتنی بلند رتبہ ہے شاید اس طبیعہ میں آکھ ہی نہ سکدا اس تو وڈا انسان سوچ کے سکدا ہے کہ آل محمد کا کتنا رتبہ ہو سی جس دے ہوتے اللہ بیٹھا درود پڑھ دے ایک مہربانی کرو جڑے پچھا بہ گئے نہیں میں تسا کٹھے تھی وہ اتفاق وچ برکت ہے تے بلا فصل دے منن والے جڑے او چنڈ وچ بیٹھے تسا اٹھی آو میں ایویں کٹھے تھی آو ایویں کٹھے تھی آو حاج صاحب تسا ایتھے سامنے آو سن بہت بڑا احسان ہے شکر ہے اس خالق کے لم یزل داد ہے سب تو پہلے سانو انسان بنایا ہے انسان بنا کے پھر اشرف المخلوقات دا تمغہ عطا کیتا سا پھر امت محمدی چو پیدا کیتا سا پھر کلمہ پیارے حبیب دا نصیب کیتا سا پھر بہت ساریاں بے شمار نعمت نال نوازا سا کہ خالق ارشاد فرمے دے لا تعدو نعمت اللہ تواری جرات نہیں تواری طاقت نہیں کہ تسا میریاں نعمت دا شمار کر سکو انہاں بہت ساریاں بے شمار نعمتاں چوں بہت بڑی نعمت عظما کے سارے دلاں چ محمد والے محمد دی ولا و محبت رکھی اس اور عزادار حسین بنایا اس
किस चीज का सवाल हो सी? रोटी पानी सब्जी फल फ्रूट दिन रात सेहत औलाद ए टमाटर दा वसल दा बारगाह मासूम च एक बंदा या तेरे छेवें इमाम दी बारगाह च सल्ले अला मुहम्मद व अल मुहम्मद अलामा जीशान हैदर जवादी महफिल मजालिस लिखे बार बार मौला दी बारगाह च एक बंदा आया के सवाल की तस मौला इस नेमत तो मुराद क्या है जड़ी अल्लाह बरोज़े माशर सारे को पूछनी है क्या सब्जी पानी फल फ्रूट दिन रात सेहत औलाद है मौला फरमाए ये भी बेशक अल्लाह की नेमतों में से शुमार है अगर अल्लाह इन्हां दे बारे पूछे तो फिर फिरौन को भी पूछे जी फिर निमरूद को भी पूछे हामान को भी पूछे जय मनिया नहीं दिता है भाई कितना करीम है तेरा रब मनिया नहीं दिता वाती है अल्लाह दे कोई ना मने ता भी मैं देना कोई मने सी ता भी मैं देना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन के रब्बिल आलमीन सिर्फ जात और सिफात में अल्लाह दिए रब्बिल आलमीन मैं आ जे मंगे मन में उसने दिता जे नहीं मना उसने भी दिता एडा करीम रब है जड़ा हिक्के टाइम में अपने दोस्त नहीं देंदा पे दुश्मन नहीं देंदा पे मैं लफ चलो तब्दील च करा केड़ा करीम रब है जड़ा हिक्के टाइम में मूसा नहीं देंदा पे फिरौन नहीं देंदा पे अल्लाह अकबर अल्लाह दे मैं अलीम भी जात सुदूर भी हाँ अला कुल्ले सैन कदीर भी हाँ ते बत केड़ा करीम है जड़ा बोल सकदे ओनू भी देंदे हाय हाय जड़ा नहीं बोल सकदा उन्दे इरादे तो भी वाकिफ है इमें है जना बद केड़ा करीम रब है मैं आखा अल्लाह दे जमीन दे उते कोई चिंटी कीड़ी चलदी पई है मैं एडी इतनी समात बुलंद है मैं उस दी आवाज भी सुन सकदा बारगाह मासूम च एक बंदा आया वहां के आखे मौला इस नेमत तो मुराद क्या है मौला फरमाए तूने अल्लाह की रबूबियत को पहचाना ही नहीं है मौला तो फिर इस नेमत तो मुराद क्या है पूरी कदा तली बात भी नहीं सती मैं कल ही पहुंचा जी रात तू अरबईन मौला ने चौथी बार मौला ने एहसान किते मेरे ते मालिक ने बूं कुछ लीते सोच ही ना सकते ये चौदह करीम ही इतने अल्लाह अकबर मैं कुम मजलिस पढ़ा पियां ते मैं आखे ता करीमा दा दारे करीम आदे उसनु मैं जड़ा मंगण तो पहले अता कर छोड़े चूंकि करीमा अहले बैत लकब है मासूमा दा मेरे भाई मेरा बहुत बड़ा ताल्लुक इन्हां दे नाल मैं हाजरी आई मकसूद हो गई और मैं कोशिश करेंदा दो चार जुमले मोमिनीन तक पहुंचा के अपना दो चार जुमले जनाब दे गोश गुजार करके दो चार जुमले मसाइब दे पढ़ने ते दुआ लेनी बस कोई लंबी चौड़ी जामत नहीं बरगाह मासूम च एक बंदा आके दे मौला इस नेमत से मुराद क्या है साहिब किताब ने लिखे मौला दा सज्जा हाथ उठा अपने सीने ते आया फरमाया ना नो नेमतुल्ला इस नेमत से मुराद है हम है असा चौदह है महाराज अल बहरैन यल तक यान बई नहुमा बरज़खुल्ला जब गयान फबी अय्य आला रब्बिकुमा तुकज़िबान यख्रुजु मिनहुमा लुलु वल मराजान फबी अय्य आला रब्बिकुमा तुकज़िबान अल्लाह दे में दो समंदर जारी रखे इन्हां दे दरमियान पर्दा रखिया पर्दा ऐसा था एक दूसरे से तजावज नहीं कर सकता फिर इरशाद फरमाया तुम अपने रब परवरदिगार की कौन कौन सी नेमत को झुठलाओगे फिर इरशाद फरमाया यख्रुजु मिनहुमा लुलु वल मराजान जब ये दोनों समंदर आपस में मिले तो नतीजा निकला एक लोलो एक मराजान फिर इरशाद फरमाया फबी अय्य आला रब्बिकुमा तुकज़िबान तुम अपने परवरदिगार की कौन कौन सी नेमत को झुठलाओगे तो मालूम होया जड़े ये दो कोई समंदर है न ये भी कोई अल्लाह दी नेमत है सर हलामने कोशिश करनी ये भी कोई नेमत है जड़े याखरो जो मिन मल लो लो ते मर जाने ये भी कोई नेमत है मौलवी मारिए डंडी
دو نمبری کیتی سوں چارٹ بنا کے چار پانچ تصویراں کیلا سیب تے یہ وہ مالٹا لا کے تلو لکھس فبی ائی علی ربکما تکذبان تینو یہ نعمت نظر آئی ہے مارا جال بہرائن نعمت نظر نہیں آئی میں پوچھنے آئے بھی علماء کولوں چونکہ ساڈا رابطہ علماء نالے اور علماء دا رابطہ معصومین نالے ساڈی فقہ کوئی قیاس دی فقہ نہیں ہے تو پریشان ہو گئے ہو یار میں قبلہ جی چونکہ اے ممبر پاکن دے اے سچیاں دا ممبر ہے سمجھ آئیے نا بھائی اگے ہی تو بجنا سے پوچھی منا تو ہے نا ہر کہیں دا اپنا عقیدہ ہے ہر کہ اپنے رنگ نال پڑھ دے میں تو کم از کم وہ پڑھتا جو کسی عالم دین کو سننا یا میں کتاب پڑھا کیونکہ میرے کو جو پوچھے نا تھی کتوں پڑھے تو میں کہ جواب دے سا یہ پاکاں دا ممبر ہے نا جڑا بندہ جان بوجھ کے اس ممبر تے جھوٹ بولے وہ نسل آدم ہو ہی نہیں سکدا تے فضائل عالم محمد دے ہنی اتنے جیندا اللہ خود فضائل بیٹھا پڑھ دے ہیں جیندا ذاکر اللہ ہوئے قبلہ جی دیں ذاکر نبی ہوئے تو میں تو جمرے جا جناب دے گوشت گزار کرا مارا جل بحرین تو مراد معصومین نے بارگاہ معصوم میں ایک بندہ آیا وہاں کیا کہ مولا اے مارا جل بحرین تو مراد کیا ہے یعنی دو سمندر کیا ہے مولا فرمائے سمندر دا پتے سمندر آدے کس نو ہیں مولا فرمائے سمندر اس نو آدے جس دا دوسرا کنارہ ہی نہ ممکن ہوئے مولا فرمائے تیرا سا سمندر ہن کتنے مولا دنیا تے ایک سمندر ہے مولا فرمائے اللہ دو سمندران دا ذکر کیتے مولا تے دسو او سمندر تو مراد ہن کیا مولا فرمائے ایک امامت و ولایت دا بے کنار سمندر ہے دوسرا عصمت و طہارت دا بے کنار سمندر مولا جو عصمت و طہارت کا بے کنار سمندر ہے وہ کون ہے فرمایا وہ ہے میرا دادا علی جو ولایت و امامت کا بے کنار سمندر ہے وہ ہے میرا دادا علی جو عصمت و طہارت کا بے کنار سمندر ہے وہ ہے میری دادی بطول یا علی مولا تے مارا جل بحرین تو اگے اللہ کہ یخرجو من اللؤلؤ والمرجان لولو تے مرجان تو مراد کیا ہے مولا فرمائے یہ پتھر نہیں یہ مرجان پتھر نہیں مولا فرمائے اس تو مراد کیا ہے فرمایا مولا فرمائے ایک تو مراد ہے میرا دادا حسن ایک تو مراد ہے میرا دادا حسین اللہ انہ نعمتاں دا بارے پوچھسی میں علی جیسی نعمت تینو عطا کیتی اللہ اکبر میں بتول جیسی نعمت تینو عطا کیتی میں حسن جیسی تینوں نعمت عطا کی تھی میں حسین جیسی تینوں نعمت عطا کی تھی میں علی زین العابدین جیسی تینوں نعمت عطا کی تھی جس دا لقب ہی زین العابدین ہے گل اوکھیے کرنی ضرور ہے میں منگیا ہی اتنے جیندا میں حساب دے سکا ممبر تے کھڑا دو علماء دے درمیان میں پڑھدا ہی اتنا جیندا میں حساب دے ماں اور حقیقت جملے اے ممبر ہیں یہ مکتب حسین ہے اتو درس ملنا ہے اتو توحید دا درس ملنا ہے اتو رسالت دا درس ملنا ہے اتو امامت دا درس ملنا ہے اتھے دسیا ویندا ہے جو علی حق دا امام ہے اتھے دسایا ویندا ہے جو علی متقیاں دا امام ہے اتھے دسایا ویندا ہے جو علی نمازیاں دا امام ہے اتھے دسایا ویندا ہے علی شریفاں دا امام ہے بدماشاں دا نہیں اے اشہد ان امیر المؤمنین و امام المتقین علی جن ولی اللہ میں گواہی دیتا ہوں علی متقیوں کا امام ہے علی مومنوں کا امیر ہے بارگاہ معصوم وچ ایک بندہ آیا مولا تواڈے مومن دی پہچان کیا ہے تواڈے مومن دی پہچان کیا ہے اللہ نے جڑا بھی اچھے کام دا حکم ریتے مومن نو خطاب کیتا یا ایھا الذین آمنو اذا نودی للصلاۃ من یوم الجمعہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنو پریشان ہو گئے ہو میں تو دسنا ہے چودہ دے دربار جواب تو دمنا ہے
مالک تو میرے بھائی بیٹھے بہت بڑے مصائب خان ان کا سید خان، میں چھوٹا جیا طالب علم بلکہ طالب علم دا بھی نوکر ہاں، میں اپنے آپ نو کے سدا سکدا مولانا تے فلاں فلاں، پریشان تو نہیں نہ بھائی میں چھوٹا جیا طالب علم، طالب علم دا بھی نوکر ہاں، دو چار جملے جناب دے گوش گزار کرنے سنو تا بھی پڑھ سا، جے نہیں تو کرنا تو میں ضرور، پریشان تو نہیں تھے اس ممبر تے آ کے پتہ لگ دے اللہ وحدہ لا شریک، اللہ دا کوئی شریک نہیں ہے، طوفان بدتمیزی بلند ہوئے جی قوم شیعہ توحید دے قائل نہیں، میں کلخانیاں پڑھ پڑھ کے خطیب بنیا تے کلخانیاں چ ہر فقہ دا بندہ ہے، میں چیلنج نہ لکھے جتنا قوم شیعہ توحید دی قائل ہے ہووے شیعہ، علی دا شیعہ ہوے نصیری نہ ہوے، ہووے شیعہ جتنا شیعہ توحید دی قائل ہے عالم کائنات وچ ہے ہی کوئی نہ، دلیل دتیم دوں دا دعویٰ بھی دے دل دعویٰ کیتم تا دلیل بھی دے سا، کیوں اسا توحید انہاں کول لئیے جنہ توحید پہنچائی بھی ہے توحید بچائی بھی ہے، جیڑا قوم شیعہ جتنی توحید دی قائل ہے، جی شیعہ توحید دے قائل نہ ہوئے تا پھر اکی مہ رمضان نو علی دا جنازہ نہ چاہوئے، پریشان تو نہیں ہوگے، جی قوم شیعہ توحید دی قائل نہ ہوئے اللہ نو وحدہ لا شریک نہ مننے ہیں پریشان تو نہیں، تو پھر اکی مہ رمضان نو علی دا جنازہ نہ چاہوئے، چونکہ خدا دا جنازہ ہی کوئی نہیں، اوئے ہوئے ہوئے تو سب پریشان ہو گئے ہو، اللہ اکبر، توحید دے قائل ہی وجہ تو آکے کوئی نہیں جو علی نو خدا دا شریک ٹھہرین دین، اگر جڑا خدا دا شریک ٹھہراوے ہو مشرک ہے کافر ہے، اس دا مسلمانی نال کوئی تعلق نہیں ہے، تو معلوم ہویا جڑا اکی مہ رمضان نو علی دا جنازہ چاہوے شیعہ ہو ہے، پریشان تو نہیں ہوئے، مالک تیری زندگی دراز کرے، اللہ اکبر، ایس ممبر مکتب حسین ایتھے آ کے پتہ لگ سی اللہ وحدہ لا شریک، ایتھے دسایا ویندے محمد مصطفیٰ تمام انبیاء دا سردار ہے، ایتھے آ کے دسایا ویندے علی تو لے کے مادی تک بارہ امام ہیں، اور ایتھے آ کے پتہ چلنا ہے ایس ممبر تے آ کے پتہ چل سی کہ حاکم شام کون ہے تے عمران دا چن کون ہے، دو چار جملے اور جناب دے گوش گزار کرنے، ان دینا عند اللہ الاسلام، بے شک جو اللہ کو دین پسند ہے اس دین کا نام ہے دین اسلام، اس دین اسلام نو پیدا کرن والا ہے اللہ، قید کلی قانون بنامن والا ہے، بولو چاہے یار اللہ کون ہے، اللہ لے کے آمن والا ہے جبرائیل، پہنچاون والا ہے نبی، اس دین نو بچاون والا ہے علی اور اولاد علی، پریشان تو نہیں ہے، اس دین نو بچایا کہیں ہیں علی اور اولادے، اور ہر مقام تے ظاہرن بھی باطن بھی، چونکہ مولا علی فرمیندن کہ میں ہر نبی دے نال آیا، کئی نبی دے نال ظاہرن آیا، کئی دے نال میں باطن نال آیا، میں روایت قصص و لمبیا روایات ازامنا قصص و لمبیا کتاب پڑھنے میں جلے جناب نوح علیہ السلام دی کشتی تردی ویندی آئی نا، تو جناب نوح ڈٹھے اچانک اندی بیڑی دے نال نا پانی دے وچ ایک بندہ آندا پئے ترد آندے، اللہ اکبر، جناب نوح آکے بندہ خدا میری بیڑی تے سوار ہو، پانی بلند پہ ہوندے سوار تھی، یا جناب نوح جے ملے گل کی تھی علی چہرے تو نقاب ہٹائے، تو سمبت پریشان تھی دے ویندے ہو، علی فرمیس جان نو میں کونہ، میں علی تا تیرے بیڑی نو سہارا دیتی جاندہ، پریشان نہیں تھے تو سم، مالک داری زندگی درہ، نبی خود دعا منگیے سلطان النصیرہ ایسا مددگار عطا فرما، جڑا سب تو زیادہ طاقتور ہوئے سپر پاور ہوئے، زمانے آگے جی سپر پاور امریکہ ہے، آغا خمینی جو میلے ایران دے ہوتے پابندیاں لگی ہیں نا، تو کسے ڈکٹیٹر آن کے آکھے آغا خمینی تیرے تے پابندیاں لگ گئی ہیں، اسا کہ جی کیڑی شہدی ہیں، اسا کہ سارے ملک بائیکاٹ کر دیتے،
جناب آغا خمینی آکے ہوندہ مقصد ہی ہوندے نا بھی بندہ بھوک تو مر دے بھائی بھوک کھا دے پیاس سران دے تے موت انہاں کہ ہاں انہاں کہ تے پھر میرے مسئلے ہی حل لین ہاں آئے ہاں سیر نہیں حلا منا انہاں کہ جی کیویں اسا کہ بھوک ہو پیاس مینوں میں رمضان دسیے موت مینوں کربلا ہے جو حسین دسیے پریشان تو نہیں بیٹھے مالک تیری زندگی تراس کرے مولا دن سلامت رکھے حسین کی شاستی کا نام ہے جے دین بچائے جے شریعت بچائیے ایویں قبلہ مفتی صاحب پڑھتے پہن بڑا سونا رسالت خطاب کر گئے ایک جملہ میں یاد آں اللہ قرآن چاہے میرے نبی نو بھی مان تو میرے نبی دی بھی مان یار تساں پریشان ہو گئے چل میں پیچھے ٹردا والا مینوں بانیاں فون کر کے آکھے بھی تساں ایک گھنٹہ پڑھنا ہے میں کہ میں کوئی منت منی ہے باہر کے جو بھی ہے دو چار جملے جناب دے گوش گزار کرنے میرے بھائیین میں کدا اس دین تے پڑھا ہی نہیں جو مجل سوا واق کر کے پڑھ سا تے بانی سڑے سن ملک میں جو پانچ دا سال ہو گئے سوتری وٹ پیش نماز تے میں ایک روپیہ کدا نہیں لیا مالک دیندا نہیں پیا ممبر تے کھڑا میں کدا نہیں لے پیسے پیش نماز ہی دے بھلا او بندہ ہی دین پہنچائی سی وہ بندہ ہی دین شریعت پہنچائی سی یا بچائی سی جڑا پیسے دی خاطر یا مسجد تے کھڑا لڑ دے یا ممبر تے کھڑا لڑ دے پریشان ہو گئے بھائی میں ذاکر ہاں خود کسے دی توہین نہیں ہے جڑا لالچ چا ونجے او کدا دین بچائی نہیں سکدا پر بھائی ساڈے علاقے دا بندہ ہو کے تے یہ گلاں بھائی میں کرنی ہی علاقے چن بھائی ہر بندہ مینوں جان دے مالک تیری زندگی دراز کرے مالک تینوں سلامت رکھے ان الدین عند اللہ الاسلام دین نو پہچان دین ہے کیا بارگاہ معصوم میں سیرت آ کے پڑھنا سیرت معصومین دی پڑھ کے ویک مولا دی بارگاہ جو مولا فرمایا دنیا تے کامیابی چاہنا ہے تترائے کام کرے مولا کیڑا مولا فرمایا آپ جڑے دی عزت کی تھی کر جڑا چھوٹا ہوئے ہوں دے نال پیار کیتا کر ہوں دا احترام کیتا کر جڑا تیرے تو وڈا ہوئے ہوں دا احترام کیتا کر ادھے مولا اے کیا مولا فرمایا آپ جڑے دی عزت تاں کر جو تے اپنی اکھا نالوں دے گناہ ڈٹھے نہیں پریشان تو نہیں تھے مولا چلو وڈے دی عزت بن دی تے چھوٹے دی کیوں کراں مولا فرمایا چھوٹے دی عزت تاں کیتی کر جو تیرے تو عمر چھوٹے ہوں دے گناہ تھوڑے ن جو جی گلا ممبر تے کوئی بندہ نہیں کرے دا پریشان تو نہیں ہے مولا چلو انے تے وڈے دی عزت کیویں مولا فرمایا وڈے دی عزت تاں کیتی کر جو تیرے تو عمر وچ وڈا ہے اور اوندیاں عبادتاں زیادیاں اوندیاں نیکیاں زیادہ ہیں مولا فرمایا تو دنیا تے کامیاب راسے ہیں ان دینا عند اللہ الاسلام بے شک جو پسندیدہ دین ہے اس دین کا نام دین اسلام ہے اس دین اسلام دے وچ 15 چیزاں تے سارا دین مشتمل صلوات بلند آواز نال بسم اللہ اے دین 15 چیزاں تے مشتمل ہے 15 چیزاں تے پتہ ہے کیڑیاں چیزاں بولو چا کیڑیاں چیزاں 15 جنہاں تے دین مشتمل ہے پنج اصول دا فروع ہیں اصول و فروع تے دین مشتمل ہے اصول دا مطلب ہے پہلی ہے اصول دے دین کتنے ہیں بولو چا یار پانچ پہلی کیا ہے توحید دوسری تیسری چوتھی پنجمی قیامت ان پنجاں چیزاں دے بارے کہیں کولو نہیں پوچھنا جی پتہ ہے مینوں پنجاں چیزاں دے بارے کہیں کولو نہیں پوچھنا بھئی اللہ نو وحدہ لا شریک مننا یا نہ اللہ نو عادل مننا یا نہ نبی دی رسالت دا کلمہ پڑھنا یا نہ میں علی ولی اللہ پڑھنا یا نہیں علی نو مننا یا نہیں علی کل دعائے کہ مادی تکبارہ نو امام مننا یا نہیں اللہ اکبر یعنی توحید اللہ دی رسالت وحدانیت دا قائل ہوئے رسول دی رسالت دا قائل بھی ہوئے پھر حکم دی تعمیل بھی کرے جو میرا محمد دے وہ لے لو جس سے روکے اس سے رک جاؤ محمد فقط ان مسواک مارن دا طریقہ دس ہے جبرائیل نو من لیا ڈٹھا کہے نہیں میکائیل نو من لیا ڈٹھا کہے نہیں اسرائیف نو من لیا اسرافیل نو من لیا ڈٹھا کہے نہیں اسرائیل نو من لیا ڈٹھا کہے تو آدھے چکے ڈٹھے بولو چاہ
ਹੈ ਜਿਹੜਾ ਸੀ ਵੀ ਖਾਲੀ ਡੇ ਸੀ ਜਿਹਨੂੰ ਉਹ ਇੱਥੇ ਰਹਾ ਸੀ ਉਸਤਾਦ ਜੀ ਨਾਲ ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਏ ਸੀ ਇਹ ਮੰਨਿਆ ਕਿਉਂ ਇਹ ਜੰਨਤ ਕਹਿ ਡਿੱਠੀ ਹੈ ਬੋਲੋ ਕੋਈ ਨਾ ਮਨੇ ਨੇ ਹੈ ਬਈ ਹੈ ਇਵੇਂ ਬਜ਼ੁਰਗੋ ਉਸਤਾਦ ਜੀ ਮਨੇ ਨੇ ਹੈ ਨਾ ਵੀ ਜੰਨਤ ਹੈ ਕਿਉਂ ਮਨੇ ਨੇ ਵੀ ਨਬੀ ਆਖ ਹੈ ਜਹੰਨਮ ਹੈ ਨਬੀ ਆਖ ਹੈ ਪਹਿਲਾ ਹੀ ਹੈ ਦੂਜਾ ਅਸਮਾਨੀ ਹੈ ਤ੍ਰੀਜਾ ਹੀ ਚੌਥਾ ਪੰਜਵਾਂ ਛੇਵਾਂ ਸੱਤਵਾਂ ਲੋਹੋ ਕਲਮ ਕੁਰਸੀ ਹਰ ਸ਼ਹਿ ਹੈ ਡਿੱਠੀ ਕਹਿ ਨਹੀਂ ਨਬੀ ਆਖ ਹੈ ਨਬੀ ਆਖ ਹੈ ਜਿਹੜੀ ਛੁਪੀ ਹੋਈ ਸ਼ਾਇਦ ਦੱਸੀ ਹੈ ਨਬੀ ਉਹਨੂੰ ਮਨੇ ਦੇ ਗਏ ਜਿਹਨੂੰ ਨਫਸੂਲ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚਾਹ ਚਾਹ ਕੇ ਸਹਿੰਦਾ ਗਏ ਇਹ ਮੇਰੇ ਚੂਹੇ ਮੈਂ ਇਸੀ ਚੂਹਾਂ ਇਹ ਮੇਰੇ ਚੂਹੇ ਮੈਂ ਇਸੀ ਚੂਹਾਂ ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ ਵਾਅਨਾ ਮਿਨਲ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਮੁਝ ਸੇ ਹੈ ਮੈਂ ਹੁਸੈਨ ਸੇ ਹੂੰ ਮੇਰਾ ਭਾਈ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰਾ ਕਦਰਦਾਨ ਰਸੂਲ ਨੂੰ ਵੀ ਮਨ ਰਸੂਲ ਦੀ ਵੀ ਮਨ ਫਿਰ ਅਲੀ ਨੂੰ ਵੀ ਮਨ ਅਲੀ ਦੀ ਵੀ ਮਨ ਫਾਇਦਾ ਹੈ ਕਿ ਨਾ ਰਹੇ ਸੀ ਬਈ ਉਸਨੂੰ ਮਨੇ ਸੇ ਤਾਂ ਉਸਦੇ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਨਾ ਕਰੇ ਸੇ ਤਾਂ ਫਿਰ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ ਅਲੀ ਆਖੇ ਜੋ ਮੈਂ ਤਾਂ ਹਜ਼ਾਰ ਹਜ਼ਾਰ ਤਕਬੀਰ ਪੜ੍ਹਦਾ ਹਜ਼ਾਰ ਹਜ਼ਾਰ ਨਹੀਂ ਗੱਲ ਤਾਂ ਔਖੀ ਹੈ ਕਰਨੀ ਜ਼ਰੂਰ ਹੈ ਹਜ਼ਾਰ ਹਜ਼ਾਰ ਤਕਬੀਰ ਪੜ੍ਹਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਗੁਲਾਮ ਸਦਾਵਾਂ ਮੈਂ ਮਾਤਮ ਕਰਨਾ ਸਵਾਬ ਹੈ ਅਜ਼ੀਮ ਸਵਾਬ ਹੈ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨਾ ਅਜ਼ੀਮ ਸਵਾਬ ਹੈ ਇਸਦੇ ਸਵਾਬ ਦਾ ਅੰਦਾਜ਼ਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਜ਼ਾਦਾਰੀ ਬਹੁਤ ਬੜਾ ਸਵਾਬ ਹੈ ਆਜ਼ਾਦਾਰੀ ਇਹ ਮਾਤਮਦਾਰੀ ਇਹ ਫਜ਼ਾਇਲ ਇਹ ਅੱਲਾ ਦੱਸਣ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਜੋ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਕਿਤਨਾ ਮਕਾਮ ਹੈ ਅਲੀ ਨੇ ਸਜਦਾ ਕਰਕੇ ਦੱਸਿਆ ਜੋ ਅੱਲਾਹ ਕੌਣ ਹੈ ਪਰੇਸ਼ਾਨ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਏ ਮੇਰਾ ਭਾਈ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰਾ ਕਦਰਦਾਨ ਇਸ ਦੀਨ ਬਚਾਵਣ ਦੀ ਖਾਤਰ ਅਲੀ ਬੜਾ ਖਰਚਾ ਕੀਤੇ ਅਲੀ ਦੇ ਬਿਜੀ ਜੀ ਬੜਾ ਖੁਸ਼ ਹੈ ਮੈਂ ਮੇਰੇ ਭਾਈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਮਾਜ਼ੀ ਹਨ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਨਮਾਜ਼ ਹੈ ਵੀ ਤੇਰੀ ਜੀ ਨਮਾਜ਼ ਹੈ ਵੀ ਤੇਰੀ ਜੋ ਤੂੰ ਅਲੀ ਜਨ ਵਲੀਉੱਲਾ ਪੜ੍ਹਦੇ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦੇ ਅਸਾਂ ਨੌਕਰ ਹੈ ਇਮਾਮ ਪਕੜ ਲਵਣਾ ਹੀ ਮੇਰੇ ਡਾਡੇ ਦਾ ਹੁਕਮ ਮੰਨੇ ਪਰੇਸ਼ਾਨ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਏ ਮੇਰਾ ਭਾਈ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਮੇਰਾ ਕਦਰਦਾਨ ਅਗਰ ਤੂੰ ਮੈਂ ਸ਼ੀਆ ਸਾ ਰਹਿਣੇ ਹੈ ਤਾਂ ਫਿਰ ਸ਼ੀਆ ਬਣ ਕੇ ਵੀ ਖਾਵਣਾ ਪੋਸੀ ਕਯਾਮਤ ਵਾਲੇ ਦੇ ਹਾਰ ਮੌਲਾ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਇੰਜ ਬਣ ਕੇ ਆ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗੇ ਅਲੀਉਨ ਵਲੀਉੱਲਾ ਵਾਲਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਪਿਆ ਆਉਂਦਾ ਇਹ ਅਜ਼ਾਦਾਰ ਹੁਸੈਨ ਪਿਆ ਆਉਂਦਾ ਹੈ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਕੰਢ ਦੇ ਉੱਤੇ ਸੰਗਲੀ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਹੋਵੇ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਹੋਵੇ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਮੱਥੇ ਦੇ ਉੱਤੇ ਅਲੀ ਮੁਤਕੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਅਲੀ ਨਮਾਜ਼ੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਜਿਸ ਦਾ ਇਮਾਮ ਨਮਾਜ਼ੀ ਉਸਦਾ ਗੁਲਾਮ ਨਮਾਜ਼ੀ ਜਿਸ ਦਾ ਇਮਾਮ ਬਾਰਿਸ਼ ਉਸਦਾ ਗੁਲਾਮ ਬਾਰਿਸ਼ ਇਹ ਨੌਜਵਾਨ ਉਹ ਦੀਨ ਦੀਨ ਨਹੀਂ ਜਿਸ ਦੀਨ ਪੇ ਕਾਮਿਲ ਯਕੀਨ ਨਹੀਂ ਦਾਵਤ ਫਿਕਰ ਡੇਮਣੀ ਹੈ ਮੈਂ ਇਹ ਨੌਜਵਾਨ وہ دین دین نہیں جس دین پہ کامل یقین نہیں اکبر کی ریس تھی تجھے داڑھی ہے ناگوار اکبر کی ریس تھی تجھے داڑھی ہے ناگوار لیلا کے چاند سے زیادہ حسین نہیں بڑا اوکھا دین بچائے علی دیاں دھیاں بازاراں درباراں چ والا ترین دھیاں دے پردے سلامت رکھے ਬੜੀ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਕਰਬਲਾ ਨਜਫ ਤੋਂ ਕਰਬਲਾ ਕਰੋੜਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਹਨ ਪੈਦਲ ਅਸਾਂ ਵੀ ਪੈਦਲ ਤੁਰ ਕੇ ਆਏ ਹਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਤੇ ਕਿਤਨਾ ਅਜਰ ਮਿਲਦਾ ਹੈ ਜਿਲੇ ਵਾਪਸ ਪਹੁੰਚੇ ਨਾ ਵੀ ਚੇਲਮ ਨੂੰ ਕਰਬਲਾ ਮੈਂ ਮੋਮਿਨੀਨ ਨੂੰ ਮੁਖਾਤਿਬ ਕਰਕੇ ਆਖੇ ਮੋਮਿਨੀਨ ਤੁਸਾਂ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਹੋ ਹਾਂ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਬਹਿਣਾ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਹਨ ਰਸਤੇ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ ਪਾਣੀ ਦੇਵਣ ਵਾਲੇ ਹੀ ਹਨ ਇਵੇਂ ਲੰਗਰ ਦੇਵਣ ਵਾਲੇ ਹੀ ਹਨ ਇਵੇਂ ਹੱਤਾ ਕੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮਸਾਜ ਕਰਨ ਵਾਲੇ ਘੁੱਟਣ ਵਾਲੇ ਵੀ ਹਨ ਇਵੇਂ ਔਰ ਮਰਦਾਂ ਦੇ ਜਿੱਥੇ ਮਸਤੂਰਾਂ ਹਨ ਔਰ ਲੱਗਦਾ ਇਵੇਂ ਹਾਂ ਜੋ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਆਪਣੇ ਇਲਾਕੇ 'ਚ ਵਧਾਉਂਦਾ ਹੈ ਇਹ ਹੁਸੈਨ ਦੀ ਕਰੀਮੀ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮਾਲਿਕ ਤੈਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਵਿਖਾਵੇ ਅਰਬਈਨ ਕਰਾਵੇ ਕਰਬਲਾ ਮੈਂ ਦੁਆ ਕਰੇ ਨਾ ਮੋਮਿਨ ਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਚੋਂ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਵੀ ਆਈ ਕਿ ਜ਼ਿੰਦਗੀ ਚੋਂ ਅਰਬਈਨ ਕਰਬਲਾ ਕਰੇ ਸੀ ਕਰਬਲਾ ਇੱਕ ਦਰਸ ਹੈ ਕਰਬਲਾ ਇੱਕ ਹਕੀਕਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਦਰਸ ਲਮਣੇ ਕਰਬਲਾ ਚੋਂ ਮੇਰੇ ਭਾਈ ਮੇਰਾ ਬਜ਼ੁਰਗ ਕਰਬਲਾ ਚ ਆ ਕੇ ਪਤਾ ਚੱਲਦਾ ਹੈ ਜੋ ਵਾਹਦ ਅੱਲਾਹ ਕਿਆ ਹੈ
حسین کیا ہے؟ اللہ اکبر ٹر دی واری ہر جاتے میں مخاطب کیتے مومنین اور پھر مومنین آئین چے لمن آمن قسمت بہن دی مومنین تو سہی تھے حسین دا چے لمن آئے وی سفر نو قسمت اس بہن دی جڑی سال دے بعد ویرا دا چے لمن کیتے اور لوگوں نو ہر جاتے ہر مقام تے چھوٹے چھوٹے بچے ہیں جڑا بیرا کوئی توفیق نہیں ٹیشو پاک پیپر لے کے کھڑے ہیں زوار حسین واسطے زوار حسین دے قدمہ دی خاک پہ کٹھی کریں دے تے اس حسین دا کتنا مقام ہو سی جن دے ظاہر دا اتنا ثواب ہوئے اس حسین دا اپنا کتنا بڑا مقام ہو سی اللہ اکبر مالک دریاں دیاں دے پردے سلامت رکھے بجو جملے مصائب دے پڑھدا میرا دل چاہندے میں آج ہے یار ربیع الاول ایویں جناب مختار سجدے ہے نو نو ایویں اور نو دی بعض علماء شام لکھیے بعض علماء ڈاہ لکھیے جو ایک بی بی دی شہادت ہے پہنچ گیا نا کیڑی مستور دی شہادت ہے حسین دی اس حرم دی شہادت ہے جن دے بارے حسین فرمیندے رباب دی سکینہ جائے گھر اچ نہ ہوئے نا مینوں گھر ہی چنگا نہیں لگدا واہ واہ بسم اللہ کرے جن دیاں دو اولاداں نے پتر شاہ کربلا دی زینت دی شام دی زینت اج نہ ہویا شام نہ رلے نالی دیاں دیاں دو بس دو آنسو آ گئے دو ہو راج میں روسے اتنا جتنا علی دیاں دیاں چاہدیاں تو خران دے خیال چھوڑ کے کنا میں آدھا جڑا مومن ہوں دا نا یہ ذہن ہی نہیں رکھ کے آدھا جو فلاں آسی تے میں روسا فلاں آسی تو سارے ہی مومن ہو اے سارے رومنوں عزدار جی دل دکھے نا دل دکھے جوان بڑے اوکھے رون دن بزرگ رو پون دن مستورہ رو پون دن جوان بڑے اوکھے رون دن کیوں جنا جوان جڑے ہوں دن انہاں دے دل چٹانا طرح مضبوط ہوں دن جوان پہلے تو روندے نہیں جی رو پوے تو چالی چالی سال ہی رت روندے اللہ اکبر تے جڑے ہاں جا وی نہ جڑے بندے نو آنکھ ہی عبادت نہ دے وے او بندہ ہاتھ تو عبادت لوے اے گواہ بن سی قیامت والے دہاڑ جو میرے نال حسین مظلوم دا ماتم کرے دا رے اجر کو من اللہ مولا دریاں دیاں دے پردے سلامت میرا دل چاہندے اس سین دی شہادت دے دو جملے پڑھا بسم اللہ کرا مختار دی شیئی قاتل پکڑا کے او شاہی تے آئے جن دے آمن دیاں دوائیں رسول مکدا گئے جناب مختار شاہی تے قاتل پکڑا پکڑا کے مریدا پے اللہ لعنت کرے حسین بن نبی تے سارے بے شمار آکھو اے بغیرت کوفے دا لوہارا تے تو ہائے کر سکدے تے اے او بغیرت ہا جے حسین دا نانے دی شکل آلا پوتر زین تو لہایا ہے علی اکبر نو برچی ماری اس مختار دے ڈر کول مدینے آیا مولا دے دسترخوان تے مولا دی نگاہ پئی تے رات رونے اللہ اکبر رات ودی اترے دفعہ بیٹھے ولا اٹھے ایویں قریب آ کے دن تو پیاسا میں سیرت سید ساجدی نے اے زین العابدین امام دی سیرت تیرے میرے تائیں پہنچاون واسطے امام نے کم کیتا جو تیرے در تے دشمنی ٹر کے آ ونجے اے کیڑی وڈی سیرت دیتی ہے بھرا دے قاتل نو ویکھنا کوئی نہیں گوارا کرے دا جڑے لے آیا نا تے امام قریب آ کے فرمائے تو پیاسا میں سجاد تینوں پانی پیواواں واہ واہ اجر کو من اللہ بسم اللہ کرا تو پیاسا میں سجاد تینوں پانی پیواواں بھوکھوں میں سجاد کھانا کھواواں ادے مولا پیاسا یہاں تے بھوکھا یہاں میرے امام گھویلی چاہے رات ودھی ہے ڈٹھی ہے نا بھائی پھوپھی تڑک کے اٹھی وے کہ دی ہے سجاد وات رات ودھا رونے شام یاد آئی رات رو کے دے پھوپھی اما بھول دی شام ہی نہیں تے روندا کیوں میں اما مہمان آیا بی بی ادی لال مہمان تا پہلے ہی آندے رہندے نے اما جڑا آج مہمان ہے نا اما روندا تے ٹردا ہویا اس واسطے تواڈے کول آ بیٹھا جو اپنے ہاتھ نال کھانا پکا اکبر دا قاتل مہمان ہے ہائے ہن تیرے واسطے چے روسے اتنا جتنا علی دیاں دھیاں چاندیاں میں پن نہیں مسائے بے اس دار تو بسم اللہ کر یا حسین اجر کو من اللہ یا بسم اللہ کر یا زہرا بسم اللہ تڑپ کے اٹھئیے جو میں کھانا پکاواں ہر بی بی ادی آخدی ہے میں کھانا پکاواں چھوٹی سین اٹھی بی بی ادی نہیں میں آپ پکیسا ہر بی بی ادی ہے بی بی ادی پوتری میرا پلیں دی میں رہی ہاں کھانا ہی میں آپ پکیسا
ਹੁਣ ਹਾਏ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਜੇ ਹਾਏ ਕਰ ਸਕਦੇ ਤਾਂ ਖਾਣਾ ਪਕਾ ਕੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਿੱਤੇ ਤੇ ਬੀਬੀ ਦੀ ਸਜਾਦ ਵੰਜ ਉਸਨੂੰ ਆਖ ਇਹ ਉਸਦੀ ਮਾਂ ਖਾਣਾ ਭੇਜੀ ਤੇ ਪਈਆ ਦੀ ਕਿਹੜਾ ਜੁਰਮਾ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦਾ ਘੋੜਾ ਤੂੰ ਪਸੰਦ ਕਰ ਮੈਂ ਸਜਾਦ ਅਤਾ ਕਰੇ ਨਾ ਇਸ ਪਸੰਦ ਕੀਤਾ ਮੈਂ ਹਾਲ ਤਿਆਰ ਕੀਤਾ ਸਜਾਦ ਅਤਾ ਕੀਤਾ ਸਜਰਤੁਲ ਵਿਦਾ ਤੱਕ ਇਮਾਮ ਪਹੁੰਚਾਵਾਣਾ ਹੈ ਕੋਚ ਚ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਦਿਨ ਚਾਹ ਮੇਰਾ ਲਫ਼ਜ਼ ਹੀ ਨਹੀਂ ਸਮਝ ਆ ਯਾਰ ਕੋਚ ਚ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਸਜਾਦ ਰੋਤ ਰਾਤ ਵਧੀਏ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਝੜਾ ਵੱਧ ਮੂੰਹ ਫਿਰ ਕੇ ਕਰਬਲਾ ਲੈ ਪਾਸੇ ਵੇਣ ਕਰਕੇ ਆਦਨ ਅਕਬਰ ਹਰ ਬਿਰਾ ਦੀ ਆਪਣੀ ਕਿਸਮਤ ਆਉਂਦੀ ਹੈ ਅਕਬਰ ਤੇਰੇ ਕਾਤਲਾਂ ਨਾਲ ਸ਼ਾਮ ਚ ਹੀ ਮੈਂ ਗਿਆ ਦਰਬਾਰਾਂ ਬਾਜ਼ਾਰਾਂ ਚ ਸਵਾਰੀ ਮੈਂ ਆਪਿਆ ਕਰੇ ਨਾ ਇਹ ਸਵਾਰ ਹੁੰਦੀ ਬਾਕੀ ਨਾ ਬੇਗੈਰਤ ਡਿੱਠੇ ਵੇਖਿਆ ਤੇ ਸਜਾਦ ਸੇ ਤੇ ਮੈਂ ਨਹੀਂ ਸਜਾਤਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਾ ਰੱਤ ਵਧੀਏ ਤੇ ਉੱਚਾ ਵਹਿਣ ਕਹਿ ਤੂੰ ਆਖੇ ਨਹੀਂ ਪਹਿਚਾਣਾ ਇਹਨਾਂ ਰੱਤ ਰੋਣ ਵਾਲੀਆਂ ਅੱਖੀਆਂ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਤੇਰੀ ਤਸਵੀਰ ਹੈ ਸੈਯਦਾ ਦੇ ਤੂੰ ਕਾਤਲ ਹੈ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦਾ ਤੇਰਾ ਨਾਮ ਹਸੀਨ ਨਮੀਰ ਹੈ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਤੇ ਅਗਲੀ ਸਦਰਾਂ ਤੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਰੱਤ ਵਧਾ ਕੇ ਅਦਿਨ ਤੇਰੀ ਹੀਕ ਬਰਛੀ ਮੈਨੇ ਡੂ ਮਾਵਾਂ ਦੇ ਕਈ ਜਿਗਰ ਖਿਆਮ ਵਿੱਚ ਜੀਰੇ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਨੂੰ ਭੁੱਲ ਸਕਦਾ ਤੇ ਨਾ ਰੇਜ਼ੇ ਨਾਲ ਲਹਾਇਆ ਹਾ ਮੇਰਾ ਦਾੜੀ ਲਾਹਦਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਅਜਰਫੋ ਮਨ ਅੱਲਾ ਵੇਨ ਕਰਕੇ ਅਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਮਾਤਮੀ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਗਰੀਬ ਯਾ ਮਜ਼ਲੂਮ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ ਮੌਲਾ ਤਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਬਸ ਇਤਨਾ ਦਾ ਇਹ ਟੁਰ ਗਿਆ ਮੁਖਤਿਆਰ ਦੇ ਸਿਪਾਹੀਆਂ ਦੇ ਹੱਥੇ ਆਇਆ ਇਬਰਾਹੀਮ ਬਿਨ ਮਾਲਿਕ ਉਸ਼ਤਰ ਸਰ ਭਿਜੇਂਦਾ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਹੱਥੋਂ ਜਨਾਬ ਮੁਖਤਾਰ ਸਰ ਦਿੱਤਸ ਤੇ ਰੱਤ ਪਈਏ ਟੁਰਨ ਲੱਗਾ ਇਬਰਾਹੀਮ ਨਿਗਾਹ ਪਈਏ ਉਸ ਸੈਣ ਦੀ ਜਿਹੜੀ ਦੁੱਖ ਤੇ ਬੈਠੀ ਆਈ ਤੜਪ ਗਿਆ ਦੀ ਸਜਾਦ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਆਖ ਮੁਖਤਾਰ ਬਿਰਾ ਨੂੰ ਅੱਜ ਕੇ ਅਜਾ ਸਗਰ ਦਾ ਕਾਤਲ ਜੀਂਦਾ ਮੈਂ ਧੁੱਪਾਂ ਤੇ ਵਧੀ ਬਾਂਦੀ ਹਾਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਸਜਾਦ ਆਣ ਕੇ ਆਖਾ ਰੋਂ ਬੋਇਆ ਇਬਰਾਹੀਮ ਬਹੁਤ ਮੁੱਕ ਗਈ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਜਲਦੀ ਇਬਰਾਹੀਮ ਰੋਂਦਾ ਆ ਮੁਖਤਾਰ ਦੇ ਦਰਬਾਰੇ ਚ ਆਇਆ ਮੁਖਤਾਰ ਡਿੱਠਾ ਤੜਪ ਕੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਆਦੇ ਇਬਰਾਹੀਮ ਖੈਰ ਹੈ ਰੋਂਦਾ ਆ ਕਿਉਂ ਹੈ ਕੋਈ ਤਕਲੀਫ ਆਈ ਅਦੇ ਮੁਖਤਾਰ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਤਕਲੀਫ ਕੀ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਅਜਾ ਤਾਈਂ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਨਾ ਛਾਂ ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਨਾ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀਤਸ ਅਲਾਮਾ ਅਲੀ ਨੱਕੀ ਲਖਨਊ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੈ ਕਿਤਾਬ ਦੇ ਵਿੱਚ ਸ਼ਹੀਦ ਇਨਸਾਨੀਅਤ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਲਿਖੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਧੁੱਪ ਤੇ ਬਾਂਧੀ ਆਈ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਬਾਰਿਸ਼ ਆਈਏ ਤੇ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਔਲੇ ਜਿਹਨੂੰ ਅਸਾਂ ਨੀਨਾਵਾਂ ਸੜੇਂਦੇ ਆਏ ਨਾ ਤੇ ਹਰ ਬੀਬੀ ਇਕੱਠੀ ਹੋਈਏ ਬੀਬੀਆਂ ਦਿਨ ਸਜਾਦ ਵੰਜ ਆਖ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਵਫਾ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਇਸ ਸੈਣ ਤੇ ਆ ਅੰਦਰ ਤਾਂ ਆ ਪਵੇ ਸਜਾਦ ਕਰੀਬ ਆਏ ਨਾ ਆ ਕਹਿੰਦੇ ਅੰਮਾ ਔਲੇ ਪੈ ਆਉਂਦੇ ਨਾ ਅੰਦਰ ਬਾਬਾ ਮੈਂ ਵੇਖੇ ਨਾ ਪੱਥਰ ਪੈ ਲੱਗਦੇ ਨੇ ਇਹ ਔਲੈਨ ਪਏ ਇਵੇਂ ਤੜਪ ਕੇ ਵੇਖ ਕੇ ਨੀ ਮਾਣੀ ਨਿਗਾਹ ਨਾਲ ਵੇਖਿਆ ਦੀ ਜਿੰਦ ਮਾਣੇ ਮੇਰਾ ਸਜਾ ਸਜਾ ਤੂੰ ਸਾਡਾ ਅਕਬਰੀ ਤੂੰ ਸਾਡਾ ਅਸਗਰੀ ਤੂੰ ਸਾਡਾ ਹੁਸੈਨੀ ਤੂੰ ਸਾਡਾ ਗਾਜ਼ੀ ਤੂੰ ਹੈ ਸਜਾਦ ਇਹ ਔਲੈਨ ਉਹ ਪੱਥਰ ਤਾਂ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਲੱਗਦੇ ਰਹੇ ਯਾ ਉਹ ਤੀਰ ਤਾਂ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਤੇਰੇ ਬਾਬੇ ਮਜ਼ਲੂਮ ਨੂੰ ਲੱਗਦੇ ਰਹੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਮੌਲਾ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਇਹ ਹੁਕਮ ਰੀਤਾ ਹੈ ਜੇ ਮੰਜ਼ਲ ਤੇ ਕਮੀਨਾ ਇਹਨੂੰ ਮੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਲਾਇਓ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਦਰਬਾਰ ਚ ਆਉਂਦਾ ਹੁਰਮਲੇ ਮਲਾਉਣ ਨੂੰ ਸਾਰੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਆਖੋ ਇਹ ਬੇਗੈਰਤ ਨੂੰ ਦਰਬਾਰ ਚ ਆਉਂਦਾ ਮੁਖਤਾਰ ਤਖ਼ਤ ਬੈਠਾ ਇਵੇਂ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਤੂੰ ਉਹ ਬੇਗੈਰਤ ਹੈ ਜੇ ਅਲੀ ਅਸਗਰ ਨੂੰ ਤਰੈ ਫੱਲਾ ਤੀਰ ਮਾਰੇ ਇਹ ਲਈ ਨਾ ਦੇ ਮੁਖਤਾਰ ਮੈਂ ਆ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਮੁਖਤਾਰ ਅਦੇ ਬੇਗੈਰਤ ਕਿਹੜੀ ਆ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਈ ਅਜਾ ਤਾਈਂ ਅਸਗਰ ਦੀ ਨਾ ਮਾਂ ਨਾ ਛਾਂ ਤੇ ਬੈਠੀਏ ਨਾ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀ ਤਸ ਬੇਗੈਰਤ ਹੈ ਕਿ ਮਾਂ ਦਾ ਕਰਬਲਾ ਚ 18 ਸਾਲ ਦਾ ਕੜੀ ਅਲ ਛੀਆਂ ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਪੋਤਰ ਹੱਥਾਂ ਤੇ ਚਾ ਕੇ ਆਦਾ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਦਿਓ ਮੇਰਾ ਅਸਗਰ ਦੱਸ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਹੈ ਮਾਤਮ ਆਜ਼ਾਦਾਰ ਨੂੰ ਯਾ ਹੁਸੈਨ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰ ਬੜਾ ਮੁਖਤਿਆਰ ਤਲਵਾਰ ਮਾਰੀ ਸਰ ਕਲਮ ਕੀਤਾ ਇਬਰਾਹੀਮ ਆਦੇ ਸਰ ਦੇ ਮੈਂ ਮਦੀਨੇ ਲੈ ਵੱਲੋ ਇਹ ਮੁਖਤਾਰ ਆਦੇ ਨਹੀਂ ਮੈਂ ਆਪ ਲੈ ਵੇ ਸਾਂ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਨਾਲ ਲਾਇਆ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ ਸ਼ੀਆਂ ਮੁੱਦਤ ਬਾਅਦ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ
مختار دا قلباب کی تے اندروں سجاد رات ودھی ہوئی ہے کمر جھکی ہوئی ہے سجاد باہر آئے مختار دے ضعیف ناراض نہ ہوئے میں سجاد نہ ملنا ہے میرے امام دی رات ودھی ہے کمر سیدھی کر کے آدن سنیان وہ سجاد میں مختار چاوے میں لکھ وار بڑا مختار چاوے نے کیا دے جے تو سجا دے تا ہکے گل دا جواب دے رات کیوں ودھرو نے رات کتے جاری ہوئی ہے او چاوے نے کر کے فرمے دے نے ڈٹھی ماں تر دی بے غیر تھوے چا تے میریاں یکھیاں رنگ بدلایا ڈٹھے ویر دے کھاتے ایک مہین اور کرا اجازت رہن دے بسم اللہ کرا آدھے مولا اے اصغر دے قاتل دا سر رے ونجو مانو آنکھو چھاں تے بھوے ٹھنڈا پانی پیوے سجادہ دے ہے میری ماں دی جا کوشش کرے سانجے ماں نہ گئی تا وط کے کر مختارہ دے مولا میں سوالی بڑھ کے آیا وط پھوپیاں نو نال دلا فرمے دن میری جی میں نبھی میں نبھے سان ٹور دائے اتھا ہے جتے اصغر دی ماں دھوپ تے مٹی تے بیٹھی آئی آدھی بیٹھی آئی اصغر آن دی اپنی اولاد کوئی نہیں جائے تینوں ترائے پھلا تیر مارے سجاد شیعہ دو زانو ہو کے مٹی تے بیٹھے نگاہ پہیے تڑپ گیا دیئے سجادے تا دھوپ ڈاڈھیے اچھی چھاتے دروان اچھا وین کر کے سجادہ دن اممہ اٹھی دھوپ چھوڑ چھاتے آچھا چھا مختار دروازے تے کھڑے رو گیا دیئے سجاد بسم اللہ کر رہا میں لکھوار بڑا سجادہ دن اممہ میں وعدہ کر رہا یہاں بھی بیا دیئے میرا لال وعدہ جی بڑا فرق تے جی دیئے نال کیتا ہے میں او دے نال کیتا جے دلاش نو ہی سے جے دھوپ دے تقسیم آئی یا حسین میں لکھوار پڑا ماتم سونا لگ دے عزدار نو بسم اللہ کرا اللہ دریاں دھیاں دے پردے سلامت میں لکھوار پڑا شیئے عزدار ماتمیوں سے لے سجاد آکھے پھو مما اٹھی دھوپ چھوڑ میں آج سجاد نہیں اصغر بن کے آیا تڑپ کیا دیئے میرا لال پوتر وڈے ہوئے نوات ماما منے دیئے بسم اللہ پوتر وڈے ہوئے نوات پوتر منے دیئے پوتر چھوٹے ہوئے نوات ماما منے دیان سجا ترات روک میں چھاتے ونج باندیا اچھا وین کر کے دے میں نئی رات رکھ دی نہ یکھیاں چو تے میرا ہو گیا جمان تبائے ڈٹھے بسم اللہ کرا آخری وین مک گئی میری مجلسی آئے عزادار ماتمیوں سجاد حکل ماری پھوپی اما جل دیا او سلے بی بی آدھی سجاد وطمان آنکھ کفن لئی آوے میں جیندے چھانتے کوئی نہیں منجنا آخری وینوے جڑی اپنی اماما بہنا دے اسے واسطے استاجی کرنا چانا او سلے قریب آگیا دیئے بھر جائی میرے ترائے سوالے پہلا سوالے دھیاں دے اصل پے کے کونوں دے اصغر دی ماں دیئے پیوتے ماں دے پی بیا دیئے جیندہ پیوتے ماں مر ونجے وات پے کے کونوں دے اصغر دی ماں دیئے وات سکے بھی راہوں دینا حوصلے آدھیے جیندے بھی راہ مروانجن وات پے کے کونوں دینا تڑپ کے آدھیے وات بھر بیڑے دیا مالک بھر جائیاں دینا حوصلے آدھی بسم یا حسین ماتم سونا لگ دیا زادارنو تڑے بسم اللہ کرا تڑپ کے آدھیے وات میں نو خالی نولا او میں خالی ولی مادی دیا میرے بھی راہ مر یا حسین سونا لگ دیا ماتم میں تواری جو تیدہ نہ کرا بی بی آدھیے میں نو خالی نہ والا میں لکھوار بڑا بی بی آدھیے بسم اللہ سکے بھی راہ ہو دینا آدھیے جیندے بھی راہ مر ونجن وات پے کے کون ہو دینا اصغر دی ماں آدھیے وات ویڑے دیا مالک بھر جائیاں ہو دینا آدھیے وات میں نو خالی نہ والا میں خالی ولی ماں دی دیا سیئے عزادار ایک بازو سجاد نہ پہ آئے بی بازو بی بی زینب نہ پہ آئے اجا پہلا قدم چھانتے نہیں آیا یا اصغر دی ماں دا وین بھلند ہے آدھیے میرا اللہ میں چھانتے ونیا توا دا وفا نہیں راندہ
جے ہاتھ چھڑاواں تاں حیا نہیں رہندا میرا اللہ میرے اصغر دی شہادت واسطے ہی میں موت منگنی ہاں یہ لفظ ہے یا چہرے تے موت دی زردی آئی ہے اولے اولے سجادہ دل چھوڑ دے او میری ماں مر گئی ہے سجا بسم اللہ یا حسین یا حسین سجاد کان لایا ہے تبین پی آندا میری قبر بنا میں دھوپ تے بچڑا تے ہوے کربلا والے رحمت بسم اللہ